دگہ جاگہ اللہ جل جلالہ فرمانی، یوم یقوم الروح والملائکۃ صفا لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا۔ آ روچا فرشتہ اور روح یعنی جبریل، جبریل کہ آ مسترین افضل ترین فرشتہ ایں، اور اے دگہ فرشتہ ہرچی کہ استاں اللہ ءِ، اے درو یک صفیا اوشتوک باں، صف بستہ درستاں۔ لا یتکلمون، فرشتہ گپ نہ کننت۔ یعنی ہنچیں بیمناکیں ترسناکیں روچے کہ اودا کس ءَ اجازت نیستیں گپ بکن، کس گپ نہ کن اودا، کس گپ کت نہ کن۔ الا من اذن له الرحمن، مگر ہمائی کہ اللہ اجازت دا نی گپ جت کن۔ دگہ کس ءَ اے مجال نہیں کہ آ اے بیمناکی و اے ترسناکی و اے حالتا گپ بجن گوں اللہ جل جلالہ۔ وقال صوابا، اور گپ ہم جاں پدا ہما حقیں گپا، حقیں شاہدی ءَ دینت، اللہ ءِ توحید ءِ، اللہ ءِ وحدانیت ءِ۔ تو اے آیات ءَ چہ معلوم بیت کہ فرشتہ صف باں، صف بندوک باں۔ اور اے آیات ءَ چہ معلوم بیت کہ کس اودا گپ کت نہ کن۔ وقتی کہ اللہ ءِ اے عظیمیں بندہ فرشتہ کہ اللہ ءِ نزیک تریں بندیاں چہ بندیاں، فرشتہ جبریل اور اے دگہ ملائکت، ہماہاں کہ یک برے ہوں اللہ ءِ نافرمانی نہ کننت، اے وقتی کہ اللہ ءِ گوما اودا گپ جت نہ کناں، گڑا اے دگرانی مجال چین کہ آ دگہ گپ بجاں؟ کس گپ جت نہ کن اودا۔ تو چہ جاگے کہ اے دگہ مشرکین اور کفار لہتے ہمے سمجھاں کہ اودا مارا دگہ مردم ہستیں کہ آ مئے سفارشہ کناں اور آہاں چہ لوٹاں، آہاں چہ طلب کناں، میتاں، مردگاں کہ اے مئے سفارشہ کناں، اے اللہ کرا رواں، مارا معاف کنائیناں۔ نہ، ادا کس گپ جت نہ کن بغیر اللہ اجازت۔ ہچ کس گپ جت نہ کن ابتداء شروع۔